بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel ڄٹی the life. ڄٹی the life ہے، جڑے رہوائے تے ڄٹی اڄ جیڑھا نا ماشاءاللہ سویر سویر نال اٹھی ہے۔ جیویں کہ روٹین ہوندی، شروعات کولوں میری روٹین ایویں ہی ہے۔ سویر نال اٹھدی ہاں، اللہ کوں یاد کرینی ہاں، نماز ادا کرینی ہاں، قرآن شریف دی تلاوت کرینی ہاں، اوں توں بعد ٻالیں دا ناشتہ پکا کے سدھی لڳی ویندی ہاں۔ گھر دا کم کرینی ہاں، گھر دا کم کر کے وت میں اپݨے کم تے لڳی ویندی ہاں۔ تے ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پیا 11 دا، تے اڄ اتوار ہے، چھٹی کیتی کھڑی ہاں میں۔ اڄ اتوار دی ݙینہوار میری چھٹی ہوسی، چھٹی ماری کھڑی ہاں، کیونکہ ویورز تہاکوں پتہ ہے کہ جیویں ݙو یوٹیوب دے پیج سنبھالݨے پوندن میکوں، آخر ٹائم تاں ݙیوݨا پوندے۔ اے چینل کئی معمولی ڳالھ تاں کائنی، عام ڳالھ تاں کائنی، چینل بݨا گھدا، بس ویڈیو بݨا کے میں بھیڄ ݙتی، ایویں تاں نہیں ہوندا، ایکوں ٹائم ݙیوݨا پوندے ذریعے۔ تے اللہ پاک تہاکوں ہمیشہ سلامت رکھے، خوش رہو، وسدے رہو، ہسدے رہو۔ تے ماشاءاللہ اڄ ڈھیر ساریاں تہاکوں مبارخاں ہوون، اڄ شب رات ہے۔ تے اللہ پاک جیڑھے دنیا فانی تے ٹر ڳئے، اللہ پاک انہیں کوں جنت فردوس وچ جگہ ݙیوے۔ آمین ثم آمین۔ تے اڄ ݙیہدے ہیں، اڄ کیں دا پترا ڈھاندے، اڄ او ݙینہوار ہے، ایں ݙینہہ ݙینہواریں ٻیریں توں آہدن پترے ڈھاندن۔ تے او پترے جیڑھے ڈھاندن، انہیں بندیاں دا ناں لکھیا ہویا ہوندا انہیں پتریں تے۔ اڄ پتہ نہیں کیڑھے کیں دا کیں دا پترا ڈھاندے۔ تے اللہ تہاکوں ساریاں کوں اپݨی حفظ و ایمان وچ رکھے، ڈھیر ساریاں خوشیاں نال نوازے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔ تے ہک یاد رکھائے ڳالھ میری کہ شب رات دی رات ہے تے ٻہوں نیک رات ہے۔ تے اپݨے جیڑھے جنہیں جنہیں دے والدین فوت تھی ڳئن، فانی دنیا تے ٹر ڳئن، تے تھوڑی ہک چیز گھن کے انہیں دے ارواح ݙے چھوڑائے، کیونکہ نیک ݙینہوار اللہ دی ہے، انہیں دی روح جیڑھی ہے بھٹکدی ہے ودی، بے آس تھیندی ہے ودی، تے انہیں دے روحیں کوں بے آس نہ کرائے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔